السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي فتح لعباده أبواب الخيرات وجعل لهم من الطاعات ما ترفع به الدرجات وتكفر به السيئات، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك الحق المبين، وأشهد أن سيدنا محمدًا عبده ورسوله خير المعلمين وإمام المتقين، صلى الله وسلم وبارك عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأوصيكم عباد الله ونفسي بتقوى الله، فإن خير زاد ليوم الميعاد. قال الله تعالى: وتزودوا فإن خير الزاد التقوى. أيها المؤمنون، إن المؤمن يفرح إذا دعا له والديه ودعا له رجل صالح، لأن الدعاء سبب لنيل الرحمة والخير والبركة. فكيف إذا كان الداعي لك هو الملائكة الرحمن الذين لا يعصون الله طرفة عين، بل هم عباد مكرمون يسبحون الليل والنهار لا يفترون. إن دعاء الملائكة شرف عظيم وفضل كبير وكرامة يخص الله به من شاء من عباده. وقد أخبرنا ربنا سبحانه وتعالى أن الملائكة يستغفرون للمؤمنين، فقال تعالى: الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون الذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم. وقال سبحانه: هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. قال ابن كثير رحمه الله تعالى: وأما الصلاة من الملائكة بمعنى الدعاء للناس والاستغفار. የዛሬ ኹጥባችን የሚሆነው ትናንሽ ስራዎችን በመስራት ትልቅን አጅር የምናገኝበት ነገር ነው። ከሱ በፊት ራሴንም እናንተንም አደራ የምለው የአላህን ሱብሓነሁ ወተዓላ ፍራቻ ነው። አንድ ሰው በዚያ ዱንያ ላይ አላህን ሱብሓነሁ ወተዓላ የሚፈራ ከሆነ በአዱንያም በአኺራም ደስታን ያገኛል። ዛሬ የምናነሳው ርዕስ የሆኑ ስራዎች አሉ። እነዛ ስራዎች ምሰራ ከሆነ መላእክቶች ለአንተ ዱዓ የሚያደርጉልህ ምን አይነት ስራ ነው? እነዛ ስራ በመስራትህ የመላእክቶችን ዱዓ የምታገኝ ነው። እንደሚታወቀው መላእክቶች ከወንጀል የራቁ የአላህን ትእዛዝ የሚያነሱ የሚከተሉ፣ የነሱ ዱዓ ደግሞ መሬት ላይ ጠብ የማይል የሆነ ዱዓ ነው የሚያደርጉት። አላህ ሱብሓነሁ ወተዓላ ቁርአን ላይ ነገረን الذين يحملون العرش ومن حوله። እነዛ አርሽ የሚሸከሙ መላእክቶችና በአርሽ ዙሪያ ያሉ መላእክቶች يسبحون بحمد ربهم አምላካቸውን እያመሰገኑ ያጠራሉ ከመጥፎ ነገሮች ሁሉ። ويستغفرون للذين آمنوا በነዛ በአላህ ያመኑ ሰዎች ለነሱ ደግሞ ኢስቲግፋርን ምሕረትን ይጠይቃሉ። ምን በማለት ጌታችን ወይ ያንተ ረህመት ያንተ እዝነት የሰፋ አምላክ ስለሆን ለነዛ ለባሮችህ እዘንላቸው ወንጀላቸውን ይቅር በላቸው ብሎ ዱዓ ያደርጋሉ ማለት ነው። በያ ቦታ ላይ አላህ ሱብሓነሁ ወተዓላ እንደነገረን ወለዚ ዩሰሊ ዐለይኩም ወመላኢከቱሁ ሊዩኽሪጀኩም ሚነ ዙሉማት ኢለ ኑር። ሰላማዎች እየነገረን ነው። እነዛ አማኞች ማለት አላህ ሱብሓነሁ ወተዓላ ዩሰሊ ዐለይኩም መላኢከቱሁ አላህም ረህመት የሚያደርግላቸው መላእክቶች ደግሞ ኢስቲግፋር የሚጠይቁላቸው ሰዎች ናቸው ማለት ነው።
ኢዘን እንዴት ነው ምን ስራ ብንሰራ ነው የመላእክቶችን ዱዓ የምናገኘው? ምን ስራ ብንሰራ ነው መላእክቶች ለኛ استغفار እንዲያደርጉልን ምናገኘው? ومن ذلك عباد الله من أعظم هذه المواطن إعادة المريض كنزا سنجمع تلك سرى يتامم سو متأيكه له يتامم سو زمن ليهون الشلال قساك ليهون الشلال والنم ليهون الشلال ما من يوسف مصيبة مهون بيتشا هنا متأيكه كهانا ملايكا لا أنت دعاء دربون لها يتامم سو عايزوك يميلو أبشر يميلو ቀላል ነው ትድናለ ይሻል የሚለው ሰው የሚፈልግ ሰው ነው። በዛው ሁኔታ ላይ አንተ ሄደክ የምትጠይቀው ደግሞ ከሆነ መላእክት ለአንተ استغفارን ዱዓ ታደርግልሃለች ከረሱል አለይሂ ሰላቱ ወሰላም እንደመጣው كما جاء في حديث الذي أخرجه الترمذي من حديث علي بن أبي طالب رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال ما من مسلم يعود مسلما غدوة إلا صلى عليه 70,000 ملك حتى يمسي وإذا عاد عشية إلا صلى عليه 70,000 ملك حتى يصبح وكان له خريف في الجنة. رسول عليه الصلاة والسلام بذي حديث ما من مسلم عند مسلم هنا يمتيقوك هنا لمستيق طوال يمتيقوك هنا እስከማታ 70,000 መላእክት ዱዓ ታደርግለታለች። ማታ ደግሞ ይሮ ከጠየቀው እስኪያነጋ ድረስ 70,000 መላእክት ኢስቲግፋር ያደርጉለታል። አላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም አንድ ስራ በመስራት ነው 5 ደቂቃ የማይፈጅብህ ግን የ70,000 መላእክት ዱዓ የምታገኝ ሆነ ነው። ومن ذلك الأعمال العظيمة عباد الله الصف الأول في الصلاة ከነዛ ስራዎች ውስጥ ደግሞ አይ የመላእክቶችን ዱዓ ከምታገኝበት የመጀመሪያ የመስጊዱ ሰፈል አወል ጠብቀ መስገድህ ነው። አሁን አንዳንድ ሰው የሰፈል አወል አጅን አያውቅም ወይ ይዘናጋል። 5 ሰዓት ቀድሞ ይመጣል ግን ከኋላ ይቀመጣል። የሶስት አራት የሰፍ ላይ ይቀመጣል። የመጀመሪያውን ሰፍን ያሳልፈዋል። ወይ ይሞቀኛል ወይ ደረጃ አይደለም ብሎ ሊቀመጥ ይችላል። ግን ይሄ አጅር ከሱ ያመልጣል። فعن عبد الرحمن بن عوف رضي الله تعالى عنه عن النبي عليه الصلاة والسلام قال إن الله وملائكته يصلون على الصف الأول رواه ابن ماجه وصححه شيخ الباني. يا الله ملتنيا عليه الصلاة والسلام حديث الذي أخرجه ابن ماجه من قالوا الله صف الأول لم يسوي سووች ትልቁ ቦታ አርሽ ላይ የተከበረ መላእክቶች ተደገም ይህን ባሪያ ያነሳላል። وكذلك መላእክቶችም ሰላት ያወርዳሉ بمعنى ለዛኛው ባሪያ ዱዓ ያደርግለታል አሉ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም። ከዛ አኳያ መስጊድ ከመጣን ቀርበን ከመጣን በምንችለው አቅም ወደ ሰፍ الأول ጠጋ እንበል። ይህን አጅርን ለማግኘት መስጊድ በመቀመጥ ብቻ የመላእክቶችን ዱዓ ግን በቀላሉ የምታገኘው የሆነ ስራ ነው። وكذلك عباد الله ومن الأعمال التي تستجلب دعاء الملائكة تعليم الناس الخير والدلالة عليه ከነዛ ስራዎች ውስጥ ደግሞ መላእክት ለአንተ ዱዓ ከሚያደርግልክ ሌላኛው ስራ ሰዎች መልካም ነገር ማስተማር ነው። ማስተማር ሲባል ግዴታ ዓሊም ሼኽ ዳዒ ኸዲም መሆን ካንተ አይጠበቅም። የምታውቀው አንድ ሐዲስ ነው፣ የምታውቀው አንድ ቁርአን አያ፣ የምታውቀው አንድ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ምክርን ምታስታውስ ምታስተምር ከሆነ ይህም ደግሞ ትልቅን አጅር ታገኝበታለህ። የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም በሐዲሳቸው እንደዚህ ያሉ الحديث الذي أخرجه الإمام الترمذي وصححه شيخ الباني من حديث أبي أمامة الباهلي رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال إن الله وملائكته وأهل السماوات والأراضين حتى النملة في جحرها وحتى الحوت يصلون على معلم الناس خيرا.
الله سبحانه وتعالى أن ملائكته سماوات سيامت نقروت هلو مدرس سيامت نقروت هلو وعوسي أنه فايكر سووش ملكام نقر إني أستمرون سو دعاء يدرق الله تعالى ينزي هلو دعاء تاقنيا الله نقر بما استمارك. وكذلك عباد الله ومن أعظم الأعمال الذي تدعو لك الملائكة بالدعاء والمغفرة جلوس في المسجد بعد الصلاة. صلاة كسجرك بحالة مسكين مكة متأن كسجرك بان داد تروت بتني المغرب كسجرك بان لمدة داد موكب قوش بان الله علم من قرآن كرا لمسا المغرب بيت كمدة سرقت عن داد إشاء داني ميرا بزن كده نظام يقات من قل مسجد بمكة متأن يا ملائكة الدعاء تاغنيال كفجر بحالة كيتنيوم صلاة بحالة دارس إنما التاو يا الله مرتني عليه الصلاة والسلام بالزيادة. الحديث الذي أخرجه الإمام البخاري من حديث أبو هريرة رضي الله تعالى عنه عن النبي عليه الصلاة والسلام قال الملائكة تصلي على أحدكم ما دام في مصلاه الذي صلى فيه ما لم يحدث تقول اللهم اغفر له اللهم ارحمه. ملائكة دعاء يا درجالو لانداتشو مجي سويو مسكجا بوتاري كتكمتان كاتنقساقس وين دغمو ودون كالا فرسال من بمالت اللهم اغفر له اللهم ارحمه يا ربي اذن له يا ربي وانجلو مالت بلو ملائكة دعاء يدرجلتال بلو يا الله ملتني عليه الصلاة والسلام يقولون. وكذلك عباد الله من الأعمال العظيمة الذي تدعو الملائكة لنا مبيت المسلم على طهارة كان ندعوس لقمو ملائكة دعاء كان يدرقون لنبوتاوس بطهارة بنتهن رعون متنياتنا بوضو متنياتنا بتلي بايتدارج كمستاتو كدنيبو على بجنابا متنيات يفلقن أي ودده በላጁ ገላትን ታጥቦ መተኛት ነው እሷም ራሱ ብትሆን ያን ነገር ደግሞ ማድረግ ካልቻሉ ቢያንስ ውዱእ አድርጎ ይተኙ ይሄን ትልቅ ነጅር ያገኛሉ. الحديث الذي أخرجه ابن حبان في صحيح وحسنه العلماء من حديث عبد الله بن عمر رضي الله تعالى عنهما عن النبي عليه الصلاة والسلام قال من بات طاهرا بات في شعاره ملك فلم يستيقظ إلا قال اللهم اغفر لعبدك فإنه بات طاهرا. حديث ابن عمر عندما اتوا يا الله ملتني عليه الصلاة والسلام الزيادة عند سو بطهارة لهونو يميتنيا كهونا بزاهو نتالي يميتنيا كهونا ملائكة أتقبوا يتنيا لهم كربوهون يتنيا اسكن نسادرس النزا ملك يقول اللهم اغفر لعبدك فإنه بات طاهرا جيتاي لبارك مارنت وانجلون لمن بطهارة لهونو سلتنيا بلوم دعاء يدرقون لها كذا يقول إهنيوم عند تنش ناقر ونسوس ليكا ما يفجبه قل يملايكوشن دعاء يمتاقين هون سرانا. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم من كل ذنب وخطيئة فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضاه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم وبارك عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فاتقوا الله عباد الله واعلموا أن من رحمة الله لعباده أنه جعل لهم أعمالا يسيرة ورتب عليها أجورا عظيما ومن ذلك أن تدعو له الملائكة الكرام عباد الله. ومن هذه الأعمال الجليلة زيادة أخ في الله لا لمصلحة دنيوية ولا لمنفعة عاجلة
وإنما محبة لله. فقد أخبر النبي عليه الصلاة والسلام عن الرجل الذي زار أخا له في الله فبعث الله له ملكا فلما علم أن زيارته لله قال فإني رسول الله إليك فإن الله قد أحبك كما أحببته فيه. رواه مسلم. كنذا سراوچس ወንድሞቼ ወንድምክን ለአላህ ብለህ ሄደህ መዘየርክ ነው ያለ በቦታ ላይ ሄደህ መዘየርክ ለአላህ ብለህ ነው ለስልጣን ብለህ አይደለም ጥቅም ለማግኘት ብለህ ለአላህ ብለህ የምትጠይቀው ከሆነ ይሄ ደግሞ መላእክቶች ላንተ ዱዓ ያደርጉልሃል። الحديث الذي أخرجه الإمام مسلم رحمه الله تعالى النبي عليه الصلاة والسلام ذكر النبي رجلا الذي زار أخا له في الله فبعث الله له ملكا فلما علم أن زيارته لله قال فإني رسول الله إليك فإن الله قد أحبك كما أحببته فيه. يا الله ميتني عليه الصلاة والسلام بحديثاته نقرون عند سو مسلم وندمون لما تيقبلوا كان لببوتا تنسوا يميهر كونا الله ملائكة يلك اللتان ملائكة متو بارا سملكتو إن بارا يزير الله بيتشابر النور سياك متو يبسروان إن سراكن الله ودوان يسراكو طرون قرنو بلو ملائكة دعا ذرقوا اللتان بلو يا الله منتهي عليه الصلاة والسلام يقولنا. ومن ذلك أيضا دعاء للمسلم بذات الغيب كنا يرنيو ملكام سرا የሚባለው መላእክት ለአንተ ዱዓ የሚያደርጉልክ ለሙስሊም ወንድምህ ከጀርባ ዱዓ የምታደርግለት ከሆነ ነው። አይሰማም አያቅም ከጀርባ ያ ረቢ ወፍቀው ያ ረቢ ዓፊያ ስጠው ያ ረቢ ልጅ ስጠው ያ ረቢ ርዝቅ ስጠው ያ ዱዓ የምታደርግለት ከሆነ ከጀርባ መላእክታም ለአንተ ዱዓ ያደርጉልሃል። የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም እንደነገሩን ምን አሉ? حديث أبي الدرداء في صحيح مسلم عن النبي عليه الصلاة والسلام قال ما من عبد مسلم يدعو لأخيه بدعي الغيب إلا قال الملك ولك بمثله. من يوم بارع عند بارع لمسلم وندمه كجربه دعاء ما يدرقلت كونا ملائكة يمتعنا ولك بمثله لانتم لسوي لمن كون نجر تاقينا اللي بارع أسبوا أنت من لما لو اندمينه لا أنت رمو من لما نمانه ملائكة فوانجه اللو يدروا دعاء تردمو مستجاب تكبينة يالون. وكذلك من أعمال الصالحة وإن كان كثيرا صلاتك على النبي عليه الصلاة والسلام كان نذاوس بذور سرعة عند بيتشالج أمر الله ينصر بمسراتك يا ملائكة دعاء متاقين يبت عندنا بتلي جمعة بتلي ليلة الجمعة برسول عليه الصلاة والسلام لاي صلاتنا سلام ما بذاته بمعنى يوم جدي برسول عليه الصلاة والسلام صلاتنا سلام التابدا كونا ملائكة بانت لاي صلاتنا سلام يا بذاله يا الله ملتني عليه الصلاة والسلام دياله كما جاء في سنن ابن ماجه وصححه شيخ الباني وهو حديث حسن يقول النبي عليه الصلاة والسلام ما من مسلم يصلي علي إلا صلت عليه الملائكة ما صلى علي فليقل العبد من ذلك وليكثر. ما من يوم مسلم بني لي عاد صلاة يا ورد كهنا ملائكة بس لا صلاة يا ورد اللوان كذا قا يفلق سو صلاة يابدا يفلق سو دمو صلاة يكنسال فجمرك يا ملائكة دعاء يجمر الله تكنسك دمو يا ملائكة دعاء يكنسال. እነዚህ ትናንሽ ስራዎች ሆነው ትልቅን አጅር የምናገኝበት ነገር ነው። ኢባደላህ إن الله يأمركم أن تصلوا على النبي عليه الصلاة والسلام اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب يا رب العالمين. هذا أقم الصلاة.